باز مشہور۔ تو آڈیو تو فوٹو میں بچار۔ نام کئے؟ وقار، وقار۔ ہاں۔ یار نال ناسی غصے نال ویکھ لیا کر۔ ہاں، استاد آنی مردم۔ ہاں، سرو کو۔ اچھا، پوچھتا ہوں تیرے گو کے میں۔ ارے نہیں، ماں، میں بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، شرمندی چاروکاں، شما چارگ ءَ تاں گوادر سٹی نیوز ءِ اسپیشل سیگمنٹ ءِ ہمراہی ءَ۔ منا شمئے مہماندار شاہنواز شاہ۔ ما شمارا دوستاں یک رندے پدا وتی دیوان تہا ویلکم گوشاں، وش اتک گوشاں، شمئے منت ءَ گراں کہ شما مئے دیوان ءَ چارگ ءَ تاں، مارا دلبڈی دئیگ ءَ تاں۔ امید ہمے دابا شما مئے دیوان ءَ چاران کنے، ہمے دابا مارا دلبڈیاں دئے تاں، وتی کمنٹساں لازم دئے تاں۔ مہرباناں، شما اگاں کسی ءَ تنیگا تک مئے دیوان چارتگاں و مئے دیوان کسے سبسکرائب نہ کتا، مئے دیوان ءَ چارگا رند لائک، شیئر، سبسکرائب لازم بکنت، وتی دوست و دوزواہاں شیئر بکنت۔ مہرباناں، مرچی مئے دیوان ءِ تہا یک انچیں ہستی موجود ایں، بلوچی زبان ءِ سپر اسٹارے، بلوچی زبان ءِ سکیں بلاہیں نامے ما آرتا شمئے خدمتا حاضر کتا، شما آئی گونا گپ و تران کنیں۔ آ استیں کہ استیں وقار بلوچ۔ وقار بلوچ کہ استیں ملٹی آرٹسٹے۔ وقار بلوچ ءَ بلوچی زبان ءِ ہما کجام شعبہ ایں کہ ما بگوشیں کہ وقار بلوچ ءَ اے شعبہ ءَ کار نہ کتا۔ بزاں کہ کسے گوشی کہ استیں، ما گشندہی آں، وقار ءَ گشندہی کتا۔ کسے گوشی ما اداکاری آں، وقار ءَ اداکاری کتا۔ کسے گوشی ما رائٹری آں، وقار ءَ رائٹری کتا۔ بلے بیا کہ وقار ءَ اسپیشلی کہ استیں ہما کہ فلم میکنگ ءِ دنیا یا آرٹ ءِ دنیا یا وقار کہ استیں زانگ بیتیں آ تژن و بچکند و کندگ و بچکند ءِ تہا۔ وقار، ما ترا وش اتک گوشیں دیوان ءِ تہا کہ تو ما وتی قیمتی وہدا چہ وہد کشتا۔ مئے چاروکانی واسطہ اتکگ ئے، تو پرچا اتکگ ئے؟ تو لوٹائیں تو ما اتکگاں۔ من شوق و نہ۔ آہو۔ تو لوٹے ما کائیں۔ منی گوشگ ءِ مانا ایش کہ بلوچی دنیا ءَ زاناں چی تئی کمے بیتا، وقار نہ بیتا کہ تو اتکگ ئے بلوچی دنیا ءِ فلم میکنگ و اے درائیں چیزاں شروع بیتگ ئے۔ شر شر نہ بیتا، تو گیریج ءَ شر مستری ءَ بیتگ ئے، اودا چار پیسہ کمائیتا۔ ہاو، آ ٹیم شر بیتا۔ گیریج ءَ کار بیتگ۔ گیریج ءَ گدان کا بائک ابدی پر فلم بچار بیا۔ اچھا۔ شر بیتگ، آ وقت شر بیتگ۔ اچھا، تو یک میکینکے بیتگ ئے، موٹر بائک ءِ یک میکینکے بیتگ ئے، شریں میکینکے بیتگ ئے۔ چتو تئی شوق بیتا کہ من بلوچی فلمی دنیا ءَ بیایاں؟ من فلمی دنیا کا آگے شوق نہ بوتا۔ اچھا۔ من شوق بیتا گشندہی ءِ۔ اچھا، گشندہی ءِ، سنگنگ ءِ۔ ہاں۔ گڑا مطلب ہما پروگرام شتگ اسٹیجانی سرا آستے آستے سر کاپی، سر کاپی۔ بس اے گانا کسے پسند کتا نا میں۔ اچھا۔ اردو گانا جتا، اردو گانا زیادہ شوق ہے من، پدا اردو گانا جتا سیرانی سرا۔ اچھا، سیرانی سرا اردو گانا جتا؟ اردو گانا جتا، کدی ہم پنجابی گانا جتا جو مردم نشتہ پریشان، استر گاڑی والا ابھی چار گئے پہ بلوچ چشیں گانا جانا گیا۔ پنجابی گانا جتا نا، نا۔ اچھا، پنجابی عطا اللہ گانا۔ عطا اللہ عیسیٰ کیلوی بیتا، مطلب میڈم نورجان بیتگا۔ اچھا۔ پدا ما جتگا، نی ما بلوچی دیوان سے پنجابی گانا جتا، بلوچی من یاد نہ بیتا انچو۔ اے تو استر گاڑی والا رواگا چارگا یار، اے چو یار، اے استاد گاڑی داشتگ، استر گاڑی۔ ماوری جنگ ہے نا، پیار نال ناسی غصے نال ویکھ لیا کر۔ ہاں، استاد آنی مردم نوٹ ڈیلا دے گا، ابھی مثلا گاڑی استاد تک اتگا۔ تو نوٹ ڈیلا دے گا، نہیں پتہ نہ اشی۔ بلوچی دیوان چی، وقار، بجا، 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 بنگا زیادہ بجا۔ مگو شما منا منع کو کہ یہ بلوچی پنجابی گانا۔ تو اے نمونہ آستے آستے شوق بیتا۔ آستے آستے شوق بیتا۔ پدا رندا جو بعد بچک بیتگا، میں شو فنکار بیتگا، مثال طور پر میں لیاری آرٹسٹ بیتگا، نا فلم بنایا تھا۔ اچھا۔ بلوچی فلم بنایا تھا، ما وت ہوٹل استا بستری پر نشتگے چارتا چو۔ چارتا، چارتا، چارتا فلم پدا رندا مارا شوق بیتا یار۔ مچے مردم نشتگ، ما کسان کسان خبر کو تا کندا مردم گوشتا وقار تو بھی انچے فلم تو کا بیا گو۔ یک مردم فلم ما بستری کو داتگا ہوٹل نشتگے تھی۔ شہنشاہ فلم جنگا چہ پر نے۔ اوہو، امیتابھ بچن ہے۔ او، امیتابھ بچن ہے، او۔ نی میں کرا جستے، ما بھی نشتگ انچو فلم ختم، او، زبردست، زبردست، ما درکا گرا نا، یک چیزی۔ ٹکئی فلم میں، ٹکئی فلم میں کسی سمجھنے جنگی مان نیستے۔ ابے۔ بتائے چاہے تو آپ ان مان پر واب بھی تو پوچھتا۔ فلم کا تو شورے آواز کو درد جنگی مان نہیں رہنا، واب بھی تو پوچھتا۔ اے وقت گوستگاں۔ ما اے بھی اشکتا کہ تئی ہما کہ نوک تو فلم، مطلب، اسی گشندہی ہے کہ فیلڈ ہے کہ اتکے ترا سک باز شوق بیتا محفلانی سرا، تو وت بھی شتا سیر والے ہیں گوشتا کسی۔ ابے۔ یار من ہن سے کشما گانا مانے جنا۔ ارے مردمانی سیر بیتگ تو میتگاں ترا کن کن تمبو ممبو اسرا چے۔ اسرا چے کرسی مرسی بقاعدہ آپ چنڈا داتا سال کستان۔ گڑا گانے چانس من بدے کہ نا، آ بالکل فکر مکا ورتا دائیں۔ شروع بیتا بھی، شروع بیتا، کتا، کتا، کار تو اسٹیج تیار کتا، بس جان شستا اتک نشتگے نی۔ بار بار 1 بجے لگے، من توار نہ کن، سالک، سالک۔ تو نام بگر، آ وقت گوشتا میں گوشتا بھی۔ ہاں۔ ٹھیک ہے، من دیر پتہ نشتگے، نشتگے نی، 4:30 ہوشیار بانگ قریب۔ سالک سنچو محنت مکو، کک بھی تو مکو نا۔ پتہ سالک، سالک تو ارے یار، چہ گانے چانس بدے، بیچارہ کا تمبو امبو سپا کتگ۔ تمبو سپا کتگ، آپ چنڈ کرسی سپا کتگ، سالک، سالک آؤٹ۔ چلے سر، سالک کو گشتا کہ کہتے ہیں، نام کئے؟ وقار، وقار۔ ہاں۔ بلے وقار شما دیما پیدا کہ ماتے اسٹیج سرا گانا زرتا۔ میں کو زرتا گانا تو شروع کتا نا۔ او ہو ہو ہو، آنگو دی بانگ بیا کہ۔ میں کیر کو تو پتہ ستے۔ پجرے بانگ بیا کہ۔ اللہ اکبر۔ یہ حالت بیا کہ، بیت تک نا۔ اڑے، سک باز محنت بیتا، سک باز پنتا۔ تئی شوق کیسے، تئی شوق گانا جنگے بیتا، گشندہی بیتا۔ بلے گانا جنگے گشندہی ہمراہی ءَ، پدا تو کسے مشہور بیتے کامیڈی گلکاری ءَ۔ ہاں۔ جن سرانے ساراں برے کجام کجام گانے، چی تئی موبائل نمبر۔ میں طارق حیدر شاعر میں ناکوزت کنا، یہ محنت ہے یار۔ اچھا۔ شاعری تو کنا، یہ محنت ہے بیچارے۔ اچھا۔ ہاں، ما پہلا گانا والا بیتگی کہ مجھے شاعر پیسہ داتا۔ ہاں نا، مارا اگر 15,000 ملتا، 5,000 دانش داتا، 5,000 ما درتا، 5,000 ما طارق حیدر دانش، ہاں۔ طارق داتا، یہ محنت بیتا ہے۔ ہاں۔ ہاں۔ جوڑی نمبر 1 دنیا تا سک باز مشہور بیتا۔ جوڑی نمبر 1 بلوچی دنیا تا کسے جوڑی نمبر کے مشہور بیتا۔ تو کسے، وقار نہ دانش بیتا۔ اچھا۔ وقار نہ دانش، وقار نہ دانش۔ انی کہ تو گوادر کے اتکگے تے، ہاں۔ گڑا من ایک جست کتگ کہ ڈنا چی کجام فنکار پیدا کن گوادر؟ من گو وقار اتکا۔ کجام وقار؟ دانش والا وقار؟ من گو آؤ، ہاں۔ دانش والا وقار۔ ارے دانش چوکیں زنے شما وقار، دانش والا وقار۔ ہمیں پیما دانش کے نام گرے، وقار نام کہتے لازم۔ تو تئی گے چتو ذہن ءَ اتکا کسے ما وتی جوڑی تہا دانش ءَ بزی رہی، کجا چی شما گون کپتگے؟ ہے نا، ما بچار، ما گانا کتگ ات نا، ریکارڈنگ۔ ہاں، ہاں۔ حسین نام شاندار والے کرا۔ شاندار۔ ریکارڈنگ کتگ ات، گڑا آئی ما چیزی لطیفہ تر پر لکھتگ ات۔ گڑا آئی منا گو، یار دانش ءَ بزرگ لطیفہ انتو کا۔ ہاں، ہاں۔ بلکہ دانش ءَ یاد بھی۔ کہ دانش ءَ بزرگ نا، مگو آؤ، بلے کہ چم فلم چارتا بھی تو ایسا ٹائم نا۔ ہاں۔ مگو بلے کہ یار، کو چارے گڑا ہمیشہ ما دونا نشت۔ یہ لطیفہ متی پا سٹ کتا۔ تو پہلا کیسٹ جن سرن سارا، آئی تو ما دورے ماں کتا۔ اچھا۔ نی پدا ما دونان جوڑی ساتھ ساتھ چلت پدا۔ گڑا پدا کسے پبلک ڈیمانڈ بنت بھی، وقار تی نوکے کیسٹ کدی پیدا کہ وقار نوکے کیسٹ کدی۔ اللہ عزت دو کہ پدا ہمشی ما دوئیں پدا۔ ہاں۔ ما دیتا آڈیو تا بھی تئی گو دانش سک مشہور جوڑی بیتا۔ فلم میکنگ تا تی سک باز مشہور۔ تو آڈیو تو فوٹو میں بچار۔ یعنی ما آڈیو فوٹو چارے ما کندی یار، ما چی کتا۔ میں گونی تھا۔ اے پوزنگ وت بنائے تھا آ زمانگ نا، نی ترا چو یاد آئے کہ اے پوزنگ چو تو درد کے۔ سارے مچ چکا بروچ چاچو۔ دانش نے کدی ما پوچھتا تو سے استاد تک۔ سی تو ہما ٹائم فوٹو کشو کو سمجھو، سانس روکو۔ یہ ہما زمانہ۔ وقار ترا کدی چکا منع کتا، چکانی ماتا منع کتا، کسے تو چی چپرتی شروع کتا، فلم کشگا، ہر روچ فلم مانگو، اور چی رسی ترا؟ یہ وڑ گوشتگے؟ چدی پیسر تر ما کتا۔ ہاں۔ چکا چی پیسر تر ما کتا، سیرا چی پیسر تر۔ سیرا چی پیسر تر۔ گڑا تئی گپ لازم الم کہ ہبر کے برتے، گڑا گوشتے ہمیں بچک نہیں، ہمیشہ کہ فلم والا وقار نہیں، وقار زانے، ہاں۔ ہمیشہ یہ سانگ آ رہے ہیں، ہمیں اڑتا۔ ہاں۔ اچھا۔ گڑا سیرا چی، ہاں۔ نام بوتا نا گڑا ٹائم۔ اچھا، نام بیتا۔ سیرا رند گڑا ترا ہمیں قصہ کتا کہ میں لوگ تئی مردم اتکا کہ وقار۔ چو کائیں رواں، انگا رواں کائیں مردم۔ اچھا۔ انگا مردم رواں کائیں، جنین کائیں رواں تے، مطلب نندی بابی ما خبر کنن تے، چو چو فلم چارتا شر رہا، مرچا فلم چیا نہیں آئے گا۔ اچھا۔ نہ، تئی کہ ہمیں ٹائم سانگ کے برتگے، گڑا تی سانگ بنداں بچک کہیں شی بچک میں وقار نہیں کسے، پہلے میرے آئی چپورتا ارتگے، چپورتا سیرا مزیری ہوتی چکا دے نہیں، وہ نہ بیتا نا۔ چپرت کجام لفظ ہے؟ کسی گنوک فلم ملم میں کار کرتے۔ چپرت گوشن چی؟ گنوک۔ نہ، سے مسئلہ نہ بیتا سر۔ آ زمانہ کا وہ فلم والا وہ گرشن کو تے رندا گوشتے بھی یار قومی ہیرو ہے۔ یہ زبان ہے کیسے نمائندہ ہے، یہ قومی نمائندہ ہے۔ نہ، سوچ، سم سوچ ہما ٹائم بیتا چنتو کا۔ لیکن انگا تک مرد تو گوشاں بکولے تئی نا۔ آڑے چپرت روگا، آڑے پادانی روگا، بلوچی پنکار ہے، پادانی روگا۔ اما کئی پنکار ہے، تئی پنکار ہے نا۔ تو مارا چست کنا۔ دنیا ءِ وتی آرٹسٹ ترا کنکاں زمین چہ چست کتو کجا تک رسینتگ۔ بالکل۔ منسٹر تک بنانتگ انت، محنت ایم پی اے تک بنانتگ انت۔ بالکل۔ یعنی مئے فنکارانی حالا انگت تک کسے جست نہ کن کہ یار شمئے زندگی چہ پیم گوزگیں۔ اڑے بیا نا، اودا منی ماسی چکے سی دو گانا بجن برو یار۔ تو بیا دانش تو برے وقار تو برے یار۔ چلو بھائی۔ پدا برو، پدا گاڑی کو جیسی گاڑی یار، جنین نے برتا۔ پدا رندا انتظار با فنکشن، فنکشن ختم ہی نہیں، اڑے گڑا ای گاڑی ماڑی نہیں روگے واسطہ۔ انا وقا گوک کشگ انا وقار گاڑی جنن رسینا کا شتا۔ ترا کیا آرتا؟ گلو آرتا نا۔ سفر گلو کے گلو وترا با گڑا۔ نن صوبے سر بیتا مردم شتگاں، اسٹیج ختم ہے۔ جنین نان گون تندور رکھے۔ وای وقار تو انگا ہم دے۔ ما گاڑی نیست، ما چون برو۔ ہاں، آخر ترے گامیش گاڑی نہ روانتے، گامیش شیر والا۔ ہمیں گاڑی ما سر کپتگ۔ ہمشہ سر کپتگ، مگو یار تو کجا رہو گے؟ اسی ما رو چمے اسپتال، مگو چلو لی مارکیٹ یار۔ لی مارکیٹ تک رسینی مردم رو۔ لی چمے اسپتال کا رہے، منا برتگ ہمودا۔ ما چاچا پیدا کا نوکی نہ گیٹے کرا۔ بیا وقار بیا۔ من گیٹ دیمے گیٹا پچ کن، کشے گیٹا نا، نہ ڈرائیور کشا۔ ادا منن وقار پشتا برو، من کو پشتا چیا؟ سیٹ کے نہ دیما نشتا، سیٹ اشتا تا برگی۔ اچھا، پشتا ہوں تیرے گو کے بے۔ ارے نہیں، ماں، میں سر کپتے ٹرک کے پشتا نا، چو داستا گو کا سا۔ ہاں، تا کہ ما رستگ۔ اچھا، شتو ٹیکسی ہے سرا نا۔ میں تو چار پانچ سو نیم پاکٹ گولڈ ڈپس وڈے کو شتو۔ سر مارا جیل میل جت۔ شتے پدا رندا واپس نہیں، اڑے میتگانی چیز جواب دے بھئی۔ صوبے سر دکان در پچا، لی مارکیٹ استاد امام ہیلبرٹ گاڑی استاد تے امام ما پدا ما شو، جان مان شو، سر مر رستاں بھئی۔ یہ پدا ما رشکا گیا، رشکا پدا ہما کی بھی نہ سپیٹ وام کو تا سگریٹ پان زرتا نا، ہمیں کہتا نا، ہاں۔ شو کر گاڑی ما گاڑی نیم رایا نا یار، من یار پدا مگو من کم ناشتہ ماشتہ کرنے مت، ہاں، ٹھیک ہے۔ یعنی چون جانتے عزت ہے پدا۔ گوکانی گونا اتکے۔ ما فنکشن روگے ترے گن کا ما روگے فنکشن دو کسا نا، چوک انچو کائیں تھے نے، وقار، ارے وقار، مگو، ہاں۔ یار، منی ماما سیرے تو کمو چپڑتی کو تا، یہ منی پتے سیرے کم زیادہ چپڑتی، منی براتے سیرے۔ ابے۔ منی براتے سیرے تو کمو چپڑتی کمو زیادہ بے کم، صحیح ہے، ماں بھی۔ جی، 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 اچھی تو گشا من۔ مامے چپڑتے۔ لفظ چپڑتے انگلش تو اچھی شنتے کامیڈین۔ کامیڈین۔ جوکر۔ جوکر۔ وقار تو یہ فن نہ کسے اگر ظہور راجانی منی فن۔ ظہور راجانی؟ پان۔ پارسل میں بھی؟ فن ہے، بڑے پان ہے۔ فن ہے۔ فن، فن۔ اگر یہ فن نہ کہتے ہیں، اگر مطلب ترا پیسہ ہونا داتا، تئی غریبی کہتے ہیں کمتر نہ کوتا، بلے تی عزت تھا منی لے گیشی آرتگے۔ شکر اللہ پاک کا۔ مرچی کہتے ہیں بلوچ قوم تہا، بلوچستان تہا، سندھ تہا یا دنیا تہا کجا بھی بلوچی نشتہ تو آ وقار بلوچ ایز اے آرٹسٹ پجا کاری۔ وقار عزت کاں، احترام کاں۔ چاہے آ گلف بیتا تو شتگے، دبئی بیتا شتگے، ایران بیتا شتگے، پارس دگہ ایریا بیتگاں یا کہ پاکستان کنڈ کنڈا کہ ترا لوٹائینتگے، تو آئی عزت و احترام ہمیں فن بیتا۔ تو وتی نسلانی تہا کسے اے فن پھیلائینتا، ترا چی رند تو سمجھے کسے انچیں مردم ہستے کہ آ وقار ناما پدا زندگ بکن؟ تئی فیملی تہا تئی چوک بباں یا گوارزت برازت دگہ بچک؟ میں فیلڈ نزدیک نیلا، ایسا نہ ہوتی الگ۔ مطلب پیسر چے گو؟ دنیا وتی فنکار کجا چہ کجا رسینتگاں۔ یعنی مارا کسے جست نہ کہ شمے زندگی چون گوزگے نا۔ بس چی بل چکانا میل۔ بالکل چکانا دور کن برو کارے بکا وتی سسٹم وان۔ کارے بکا ختم سسٹم نزدیک میا۔ برو دگہ نہیں برو، روزگاری نہیں برو۔ اے فیلڈ میا۔ باندا پوچھو بارے چی بیگی یار۔ بھروسہ نہیں فیلڈ سرا بارے چی نمونہ چی نمونہ۔ انہیں کراچی تا کہتے ماشاءاللہ ہمچو کہ بلوچانی آبادی ہیں، 39 لکھ، 40 لکھ بلوچانی آبادی ہیں۔ تو ہستے وہ سندھ ہیں بلوچستان وہ نہیں۔ بلے ادا بلوچانی بلوچانی ہمراہی سندھ، پنجابی، سرائیکی، کچھی، مہمان، اے درہیں زبان بلے کسے ترا گوش نہ داراں، ترا کسے نہ سمجھنتے، بلے ترا لازم چارنتے۔ وقار کہ گوزی گڑا کسے یک میمنی لوگ کرا گوزی، آ ضرور گوشیتے کسے یہ بلوچ کے آرٹسٹ جا رہا ہے، فنکار جا رہا ہے۔ یا کچھی گن لوگ کرا گوشی، آ بھی ترا پجا کے لازم ما تو روگا نا، تو چارا تو روک روکا نا۔ ما کدی کدی کار ادھر رو، انگو تو چار روک روکا نا۔ ما تو سلام دیا نا، بل سلام، آئی کل کہ مغرور ہے۔ انچوش ہم آرٹسٹ نا، بازی انچوش ہے نا، ماسک بندی چیڑ دا متر، نما کلا ڈلا پادانی چکر رہے، انچو پادانی۔ نما روگے نا، وتر کے چارن تے نا، یک در گوشگے نا، ارے وقاری نا، بلوچی فلم کا، اچھا، وہی یعنی چارن، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا لے وکر بھی آتے، پان مان کھاؤ نا۔ چائے نندار وڑ، تو بھی عزت اللہ۔ عزت احترام کننت۔ شکر اللہ پاک۔ ادا شپے نیما شمے پروگرام بنتی، سیر سانگ وغیرہ، محفل موسیقی ہیں شما راوتاں، ٹائم پاس کرنے کے واسطہ۔ صحیح۔ انچو کہ عام مردمے کہ واپس شپا آئے گا بھی آئی را پولیس کے داریتے۔ تئی گنا کدی انچے واقعہ بیتا کہ پولیس گتا وکر پجا نیارتا؟ انا۔ پجارتگی؟ پجارتگا۔ روچ ات ما یک رندے سین بیت نا۔ ما نزدیک ہم دے سیرت پیدا چاکی واڑا جنا۔ بڑا بچکے منا بائک گون وتی۔ ما چو بھیا باکر پیدا تھا نا، چو رینجرز والا انداز مارا۔ چارتے چو۔ جی، کہاں جا رہے؟ ارے، اچھا جی صاحب، اس کو چھوڑو بھائی، اس کو چھوڑو بھائی، اس کو چھوڑو، چھوڑو بھائی۔ یلے دا پتہ ہم درد، مگر سر نہیں بولے، چل نہیں، نہیں، جاؤ، جاؤ، جاؤ۔ ادا پوسٹ آفس ہے کر ابھی انچو بھی روچا۔ دو تاں دارے گا، تیتی جنے گا تو استاد کا چیکنگ بیگ ہے نا، ادارے چیکنگ بیگ ہے، پتہ ہم شما بائک گور دا، ما کنارہ گاڑی استاد اتنا، آدمی کا تلاشی کر گا، تو دے میں چکر تجی۔ صاحب، اس کو چھوڑو، اس کو چھوڑو۔ اچھا، ہمے ٹائم کہ حالت لیاری سک باز خراب بیتگ، مردماں لوگ چہ درت کت نہ کتا۔ اے دوران اگر شمارا شپا پروگرام رستا، شما پروگرام زرتا؟ من زندگی تو پروگرام وت نہ زرتا، مارا لوٹائینتگ، دگرانی پروگرام بیتا، من شتگ۔ او، دگرانی پروگرام بیتا۔ شتگ، ما ٹنڈے نانے واسطہ کجا۔ اچھا۔ گڑا واپسی آئی حالت خراب بیتگاں، لالا اوشتاتا بیتگاں، اے گڑا ہمائی برتا، ہمائی آرتا مارا نا۔ پدا گڑا ترا ہمائی برتا، ہمائی آرتا پدا نا۔ دگہ کے کہتے؟ یار، ما دبئی چہ اتکا تھا ایئرپورٹ۔ ایئرپورٹ ما گاڑی و ٹیکسی والے شان، یہ ٹائم حالت کرا تھا ہم لیاری نا۔ مگو سر، وہ لیاری اخبار وانے۔ نہیں بھائی، پد دیمش تو۔ مگو یار، لیاری جانا ہے بھائی، ٹیکسی والا۔ نہیں، نہیں۔ پدا بگو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بیٹا؟ خیریت ہے؟ مگو لیاری جانا ہے۔ شی نہیں۔ مگو گل بھائی چلو گے؟ شی ہاں بیٹھو۔ مگو تم میرے کو لیاری چھوڑو، تم گل بھائی جاؤ۔ چار گھنٹے۔ اگر لیا گل بھائی جانا ہے، لیاری نہیں جانا۔ ہاں۔ مگو تم لیاری تو اور گل بھائی۔ اے سکے بلائیں غنیمتے کہ بھی اللہ پاک ترا عزت داتا۔ پولیس دگہ ادارہ ہرچی گندی مطلب عزت کن۔ عزت کنتے۔ وقار بلوچ، انی تئی نوکتریں فلم پیدا کیں دبئی کسی نبی۔ ٹھیک ہے۔ اے اشی چی پیسر کسے دبئی کسی نبی تا چی اکواننگ دبئی کسی نبی کے بیتا۔ تئی گو دانش سکیں بلائیں کمبینیشن بیتا، بلائیں جوڑی بیتا، دنیا تا سک باز مشہور بیتا۔ تو مرچی باندا ہمے جوڑی انگت تک زندگ و سلامتیں چلگائیں۔ دانش و الحمدللہ اللہ پاک آئی زندگ کو، تو بھی اللہ پاک ترا صحت مند کو تو زندگ کو تا، اللہ شکریں۔ بلے شمے جوڑی انگا ہستیں، اگر نہ اے جوڑی ہلاس بیتا، اے چون مرچی شما یکجا گندگ بیگا نہ تا۔ اے نوکیں میڈیا دورا۔ اے نو چون ہے نا، دانش وتی چینل بارے بند یا چالو ہے نا۔ گڑا ما دانش گشتا بھی بسترا، ما دانش یار، سر، انی ہمے کسانے کسانے جو خاکار لگے، ایشاں غریب مردم بنانی شنگ کنتے نا۔ ہاں۔ پدا رندا دو سے پر بنائنت بھی، ڈاکٹر دلپٹ منی کلا بنائنتگا، دگہ کہ ما اشتر دپا زیرگ انچی بنائنتگا۔ گڑا ایسی بات پر دبئی کسے نبی۔ دوبارہ دبئی کسے نبی دبئی کسے نبی۔ یہ دوبارہ بناتا نا۔ نہیں، اسی کہ پتا یہ کدی کدی اردو چینل بھی روتے، پتا یہ ٹیم بھی مطلب سے نہیں۔ آئی کایا گشی ہے، لیکن ما مطلب اسے تو وہ چین جدا نہیں۔ تو الحمدللہ، وہ کار چیز دی ما دو اور بھی۔ بالکل۔ مثال کے پر تو گشے وقار بھائی یار، منا تی ضرورت یار، ما کم شوٹنگ ہے تو کن، ما پتا یہ نہ ہو سکتا دانش بزور۔ ہاں، وقت بچائی نہ کر، وقار اور جوڑی ہے نا یہ۔ ہاں، ہاں، ہاں۔ تو الحمدللہ، اتنا اچھی مسئلہ نہیں کتا۔ ہاں۔ یک رندے پدا کہتے ہیں، وقار تی لک باز منت وارے کہ تو کروڑ، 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 لک نہ کروڑ۔ کروڑ۔ لک کے ریٹ نہیں تئی منت وارے کہ تو میں انٹرویو زیر کہ تو دی اتکا گیا یار، مشکل نہیں چاہنا۔ لک منت، یک رندے پدا کہتے ہیں، ما شمارا گوشگ لوٹا کہ وقار ہے و دانش ہے پدا جوڑی کیسے سلامت بہ گئے، دبئی کسی نبی ہے ہمریا۔ بزاں کہ دبئی کسی نبی بلوچی ہے دنیا تہا گیشتر چلوکیں فلم دبئی کسی نبی فلم ہے کہ جان ویڈیو ہے نیما چی کیسے دوبارہ نوکیں ورژن، نوکیں لیٹسٹ ماڈرن کیسے ٹیکنالوجی ہمریا تیار بہ گئے۔ او پدا وقار و دانش یک جاگہ ہیں، پدا کسے دبئی کسی نبی شمے دیما کارتے کو خوبصورتیں اندازے یا کندگا چی سرریچے۔ وقار و دانش چارگا لازم کسے بے حال مبیتا۔ شمارا کوانیں دبئی کسی نبی یک رندے پدا یاد کہتے ہیں۔ وقار جان تی لک منت واریں۔ نی مانا وقارا، ہمدا چی رضا و مکل ویلتا داکہ دیمی پروگرام اللہ گنجی رحمتانی باہوت باتے۔